One Touch. Eri One Touch. أجور مئتاويت نيتفترو زيتي تأجر رأسي كاب 14 ጥረ ነገራት ከም ጋባ እንጣጢዕ ዘይተ ኣውሊዕ ጉልዒ ለሚን ኣዝማሪኖ ኣወስዳ ካልኦትን ተሰርሐ ዘይቲ እዩ ጥቕምታት ኣጎር ዘይት ርእሲ ንዝተበላሸውን ተዓብሰን ቆርበት ንዝረገፈን ዝሰሓየን ፀጉሪ ርእሲ ንኽበርህ ዝጀመረ ፀጉርን ፎሮፎርን ይፍውስ ኣጎር ዘይት ርእሲ ፍሉይ ዝገብሮ ኣብ ዓድና ካብ ንምግቦም ምግብታት ተሰርሐ ኮይኑ ምስ ሆርሞናትና ዝሰማማዕ እዩ ህላወ ንዓናዕን ጋባን ነቲ ዝየድሊ ቆርበት ፍሕርሕር ኣቢሉ መናፊት ቆርበትና ይኸፍትን ሓድሽ ቆርበት ከም ዝህልወና ይገብርን እቶም ልዕሊ 14 ዓይነታት ዘይቲ በቲ ዝተኸፍተ መናፊት ቆርበት ይኣትዉ እሞ ጥዑይ ቆርበትን ፀጉሩን ክህልውና ይገብር ኣድራሻና ኣብ ኩሉ ናይ ሓበሻ ድኳናት ኣብ ኤሮጳ ኣጎር ሚእታዊት ናይ ተፈጥሮ ዘይቲ ፀጉሪ ርእሲ وردنا يزتكلت خو هاي كون صراحة الناس يوادر له سمي اسمهم يبتدي هو صراحة مناجر بهم دليل له كم زلغا كذا سنغا يكون مناجر تلاهم توقعت مثلنا تحوي صراحة مناجركم رئيس مرا كادنا زدني مثلنا أتسمع خير رئيس أنت زين خبرك كانوا زلها هنا تتصبغ غيرهم ترد كانوا أتسمع هنا بقول إن هذا الزمان تستمع سليم إنسانا في الدين كهترفون بعدلي هنا برا أنا غاسي نو أنا غاسي أنا غاسي استقرار من جلس نوعي بيتنا لا زيناتو في اللي قال لي انجينير كيمساسكي أبي يغريتا تعيز هنا كلامنا خلوان نيرو كن سيزغون كو وين غنت اسلنا براني ورات كبا بقى صباح الساعة 10 انت وزارة المغرب عشان نتعلم هي
أنت ما نزل كم حكيك እንታይ መስለካ ተስፋ ምቑራጽ ኩሉ ግዜ ጽቡቕ ኣይኮነን እንዴ ግን ኣብቲ ቅዕወተሉ ይኽእል ኢልካ ተኣምነሉ ነገር ጥራሕ ይኮን ደሎ እንዝናትካ ግን ከመይ ሓዲርኩም ኣማይ እምበኣር ኣብዛ ሓለፈ ሰሙን ብዝነበረና ክፉት ናይ ስራሕ ቦታ ብዝሃብናይ ሓበሬታ መሰረት ሰለስቲኹም ኣብ ዝተረኺብኩም ዝገበርኩሞ ኢንተርቪው ዝምልከቶ ኮሚቴ መምያ ድሕሪ ምግባር ሰለስተ ተወዳደርቲ ማለት መምህር ካሕሳይ ሄኖክ በርሀ ከምኡውን ኢንጂነር ሚካኤል ሙሳዝጌ ኢንጂነር ሚካኤል ሙሳዝጌ ብዝዓለ ነጥቢ ተዓዋትኩም ክኢሉ ኣሎ እግሪ መንገደይ ትሕትና ኸገለ ነገር ነይርኒ وحبسك هذا حوي حبسك هذا حوي thank so much زحوي أبز سرح سين كمالت نحوله سرح سين كمالت هيكونه من إسيخة رزق عدلات علوها أمانني كما ناجر تقصيره سرح بجمهور كل ساعة كدام يزق قصره سب إسخاخة تيجي محواتنا هذا الكائن One touch, Eri One touch.